جغلان قربان، بیشیم با هم ایتأ دستور پخت کباب لقمه شمره آموزش بدم. مطمئنم ا کباب لقمه که چکونید ده از فروشگاه نیشید کباب لقمه نیینید. دوتأ لیوان سویای آب جوش میأن نیید، 10 دقیقه زمان دید تا بپزه. بعد از اینکه بپخته، آبکش جا اون آب رد کونید، با پشت ملاقه قشنگ فشار بدید تا تمام آب سویا بیگیفته ببه. بعد از اینکه آب سویای بیگیفتیم، میکسر، خردکن یا مخلوط‌کن، هر چی که دارید، سویای اون میأن دوکونید. نیم کیلو گوشت چرخ کرده گوساله و گوسفندی که با هم قاطیه، با چند تا تیکه دنبه هم به ان سویا اضافه بوکونید. ایتأ دانه پیاز متوسطم نیاز داریم. پیازم به ان گوشت و سویا اضافه بوکونید. نمک و فلفل و زردچوبه و فلفل قرمز به ان مواد اضافه کنیم. بعد همهٔ مواد با هم چند دور مخلوط کنیم. به اندازهٔ کباب کوبیده که یه ذره چربی به دیوارهٔ امی مخلوط‌کن بچسبه. بعداً اتو زیپ‌کیف میأن از ان مواد دوکونیم، دست امرأ صاف کونیم. بعد به شکل کباب لقمه، حالا با کفگیر، خط‌کش، هر چیزی که شیمی دم دست نه، به شکل کباب لقمه در اوریم. ایتأ 2-3 ساعت فریزر جا باید بنیم تا مواد خوره بیگیره. بعداً تنیم با همی حالت یخ‌زده روغن داغ جا سرخ کونیم. وقتی هر دو تا طرف سرخ کودیم، هم تنید پلا جا میل بوکونید، هم تنید که ساندویچ لقمه چکونید. امیدوارم که چکونید و بخورید و لذتش ببرید. شمره نوستنه ننید که چی بوستو بو. جغلان حتماً مره سابسکرایب بوکونید، مره به شیمی دوستان معرفی بوکونید، لایک و کامنت شمره یاد نشه. شیمی جان قربان.